قرشنا أمريكا يزارب له قبل علتها بيراميد تايلا عين الله حدي نقول بحنت عين زريعة بحنت عين بحنت سع نقول زقاطة ترى اجي لوم قالنا املاح سبات كزارو والله تا بريك تاع حنتي طوبيا تريفاتهم تانا موداتا السو يقاسو السو قا تودي طفات مسمته تي بنبي دانيال ዝተባሃለ تزنبب شعو يستوعل له تنبب تليخا تنبيتات تنا مرامر تليخا تزنبب شعو يستوعل له تودي طفات دبها دا انتي كرايست نتا ነገርቲያ ታጋብ ተመሊዋ ታ ፒራሚድ ሃኒጻ ማለት ተወዲያ ሽዑ ሃኒጾማ ዲያ ብዙሕ ግዜ ጸላፈቲንዋ ኣብ ዘይ ግዚኡ ስለዝኾነ ግን ፈሪስ ወይ ደይ ግዚኡ ስለዝኾነ ፈሪስ ወይ በሓንቲ ከም ማሕደራ ሓንቲ ዓለም ቋጻጸር የሎም ዝትስሉ ከም በዓል ሂትለር ነቡከደነጾር ኮሙኔሩ ይብሉ ዘመኑ ንኩሉ ቋጻጸር ዝተሰይ ነይሩ ምስሊ ገይሩ ነዚ ዘይሰገደ ዝበለ ከምዚ أي محتم زي وسده زي جبرة زبلنا رأي يوحنس أي عدة جاي شيء دبله أب زوج مونو فت جنك تكون يا موداتا مع استيلنا يتم منقود الله خلكال قطري انتهي مسكونه استتصرجه كم ما أكل مسكده church خابجت مدر مسكدت saints خابجت مدر مستوصل تنلبامات الدناقل تنعيشو بواجان دي خون بواجان كحلفة أبتي نايتي ترى كريستوس زمنين كأتوا أبتا ناي مودة سومون تبال تا ببل ناي مودة سومون تريف هذا الله مالتي إتن لبامات كأتوا توم زيت زلون كنديلن زبرها نقحات مسعاتو تصبح ويتا زي زعبا ويتا زارب كل هوريا باولوس تايل ويا يودي سناي قد الإمنة تقاديله أخليل تداليل يالله إذا كان عيت راح زي كونس نتوم مجهادو زفكرو كلهم يلو مجهادو زفكرو زبالال مجهادو زصبيت راح زي كورس مجهادو زفقرو مالت نزع عالم زي فتوه بقى فقر ناوتو يدلهم سو كبرنا املاكم بز ነገር እስከ ጎይታ ይምላና በዝ ላይ ተዚ نقولنا አማን በቃ ልቡ በዝኹር ራስ ፈቃድ አምላክ ክብርና አምላክ አሜን ነትኸይር አሁን ተፍቅርዎ ዘለኹም ምስረኸብኩሞ ብዘይ ነገር ሓጎስ ክትሕጎስ ይኹም ኢሉ ጴጥሮስ ሪይዎ ስለዝኾነ سكر ريوه كموت كتسر ريوه كعرق ريوه كل ريوه سلازغل توم كير أقوم بتفكروا زول لكم سي نتمد حال نفسكم مسرخمكم ها بزي نقدر حقوس كنت حقوس يا خبيل كبرنا أملاخ لازم whatever إنه يبلنا أب رأي يوحنس كزار كله إنه بدبنا خمتي يديزبل كوبي كونانزبل إنه بدبنا يمتع الله يزبل he is on the way كوزبل أما قدي يزبل إنه بدبنا يمتع كبرنا أملاخ لازم إذا نجزي بهر متصباي زبل بوزح نجاراتنا كان نقاقو حي قبوي هوريا بيتروسي كتصحف كله أب كلاي بيتروس معرف سلسته نمنتايو كلتا دبدابين دي إلو قاليتوا قداماي ملغت بيتروس كلاي ملغت بيتروس كلتا دبدابي مالتي حجي نمنتايو تصحيفو تيلنا أتم فوراتيلو إذا حجي زصحفو لكم زلخو كلاي تدبدابي قدم بقدسات نبيات التبهله قالن بهوارياتكم كاب غويتانان مدحنينان زرخبكمو تأزازن مأنتي كذا كتذكروا إلى بخلته آتن إنا ذكركم نتي قروا حساباتكم أنقح الله آمين قروا حساب ناسك غويتان نقاق حيو قروا كوين تبلون كريستيان مع اسم سيلكم مزعات كريستيان كله مزعات ترسع تقريله مدراو خوين مسيلول This is not your place. Comedy zamiru قدم حدا زماراي كومتو لالانا English. This world is not my home. I am just passing away. يحلف يدلخو بዛ ዓለም منبر ዓለም ቤት አይኮነትን ይሉ ዘሚሩ ማለት ነቲ ግሩ حساباتكم እንቆሐለሁ አባ እዚ ቃል እዚ ኢሎም ማዓልቲ ይብኒ ግሩ حسابات መንቃሕ ዝብል አሜን ኣብተን ዳሕሮት معالتات يلو كم فتوة رؤسهم زمالالسو زلاقوتو ملاقص خم زموتو قدم كله ازي فلوت يلو
كم فتوة رسوم زمالا لسون زلاقط زي أمنت تطرح كي مثلا نازي كومي لكم كي تقاقي زي أمنت خاب قدم ملاقزتيهم ولا حد ما إزي even in the church يزارب دول كم فتوة رسوم زمالا لسون زلاقط بك جوك دي سبكت جوك دي ملغتي دراما دي تياتر دي ملغتي نساتهم كايلو تسفى مصاتو أبي الله كابوبوتاتنا زدوكو سلام عالتي كاب مجمر تافترت حيزو كله كم تزنبورو يزولو كبليه سمايات كابتنتي بقال أملاخ كم زنبره مدرون كماين بماين مخانا نزي فتيم يرسعوا والله فتيم يرسعوا والله إتا شعو زنبرت عالم يلو بوء بتماي تستي ما تفات كقرمكم تقدمي تعلم بما يتفيا زحج زل عالم قم بنتها تتفق حطي من يزم اللي سلي بحدث اللينا مالتي بحاوي ماني خي سنو دي قويتا يبارك قداميتي عالم بما يتفيا إذا نحج عالم كبحاوي يتفق تشعو زنبرت عالم بتماي تستي ما تفات إتا حج زلا إتحج زلو سمايات مدرنقنا بقالو تعغيرو قالو كسع معالتي فردن كسع طفقات توم لإግዚአብሔር ዘይፈርሁ ሰባት ንሓዊ ይሕለሎ ግናኸ አቱም ፍቁራተይ ኣብ እግዚአብሔር ነስተውዕል ኣብ እግዚአብሔር ሓንቲ መዓልቲ ከም 1000 ዓመት 1000 ዓመቱን ከም ሓንቲ መዓልቲ ምዃና እዛ ሓንቲ ነገር እዚኣ ኣይተሰወርኩ ኣብ እግዚአብሔር ሲ ሓንቲ መዓልቲ ክንደያ 1000 ዓመት 1000 ዓመት 1000 ዓመት كم حنت معلتي كم أكو يزبلنا دول كم أي يزبلنا أبغى بقطع تراك زي أبيهر سي بلنا له بروخات بقطع تراك زي أبيهر سي حنت معلتي سي 1000 عمته 1000 عمت كم حنت معلتي بقطع تراك زي أبيهر بناي كالكوليشن ناي زي أبيهر راوي قانقا خومي يدولنا دول قالنا يا أملاك سبات كزارة بخلوسي بزي كل سامع له مالتي كلنا يا أملاك سب سامع له كاب أدم سجاب قويتنا يسوع كريستوس كندي عمتي كاب أدم ولدوتات ولا قطيرك إكلن ولديلهم قطيرهم تبتيبهم جلز وتحوسي كاب أدم كسع قويتنا يسوع كريستوس 14 عمتي 14 عمتي كندي مالتي بخلا بهلا بنا إجزابير 4 معلتي مالتي خا حدا شيء حدا معلتي حدا معلتك حدا شيء مش زدك أسألنا دي علينا نتحول زي حتى الملسن نايليت وقوي تبارك ولا كالكوليتر حزو مغريات إذا نايليتي تمرتي حتى الملسن دا قبر كاعت كون دلوا تبل متيها اللي يلا تخس كي تبلغها كبرنا أملاخ يكون حجي أبي أبيهر كندي مالتي كاب أدم كسع قويتا يسوع كريستوس 14 عمت 4 معلتي بخلا بهلا مالتي كاب قويتا يسوع كريستوس دما سجا كحج دما كبابي 3 عمت كويدلو قويتا يسوع كريستوس ودي 33 عمتم فرقاني كل نجار ودي خير حجي 3 كبابي يخونال نعم أملاك سبات جلس سامع معلي زبلكم زي حجي خندي شديشة معلتي خعصة شديشة معلتي خعصة 14 حتى حلفوا 13 شديشة معلت مالتي أبغى أبير حنت معلت 5 كافة ما حنت معلتي شابعيتي معلت جنا معلت عرفتي يا بروخات እግዚአብሔር 6 መዓልቲ ተግባራቱ ምስወደ መበል ሻብዒት መዓልቲ ይዕሪፊ ኦኬ ታሻብዒቲ መዓልቲ ካ ታሽሕ ዓመት ንግስነት ያ ሓንቲ ሽሕ ኻሳ
مس كريستوس شح عمت تنزنقحات دناقل شح عمت كنكساين مس كريستوس مس قدسانو كنغسي ويتا يس كريستوس اب غص مدري اب يروساليم بيت زي هيد كوارترو غير امين سلازي تحانت زومن تاريفا زلا دما اكالتا شديش شح تزمن حجي خعصو انتا يبلالو بيتروس مبار غناخه اتم فوراتي اب እግዚአብሔር حنت معلتي دونغي بولو اي دونغي بولو سبات ወይ ድማ ተስፋ ምጻቱ ቤሎ ይበሉ ግናኸ አቱም ፍቅራቴ ኣብ እግዚአብሔር ሓንቲ መዓልቲ ከም 1000 ዓመት 1000 ዓመት ከም ሓንቲ መዓልቲ ምዃና እዛ ሓንቲ ነገር እዚ ኣይተሰወርኩም ብለና ኣለስ ከይተሰወረና አሜን ከምቲ እግዚአብሔር ብሸውዓተ መዓልቲ ተግባራቱ ዝወደኦ ነገራት ኩሉ ካብ ሸውዓተ መዓልቲ ክውደዩ ሻብዒት መዓልቲ ግን ንህዝብ አምላክ ሓንቲ መዓልቲ ሰንበት ተሪፋሎም ኣላ መዓልቲ ዕረፍቲ ይብሉ ቃል እግዚአብሔር ታሻብዒት ግን ዕረፍቲ ያ ሰይጣን ተኣሲሩ አብሮ ዮሐንስ ምዕራፍ 10 በዓልና ነንብቦ ንሽሕ ዓመት ከእሰሪት ይልወሎ ዕረፍቲ ናይ ዕረፍቲ ያሰ ክብርና አምላክ ይኹን አሜን ዛሱ ዋይ ጴጥሮስ መወዳእታ ኩሉ ነገር ቀሪቡ ገዛርስኩም ግጡ ንጸሎት ንቁሕ ዝብል ደሎ ካብ መጀመርያስ መወዳእታ ዝነግር እግዚአብሔር he declares from the beginning till the end ይሉ ኣብ ትንቢት ኢሳያስ ከዛረብ ኮሎሲ ከይኮነ ኮሎ እግዚአብሔር ዛረብ ትንቢት ቃላት እንድሕር ጎይታ ረዲና በመንፈሱ መርሚርና እግዚአብሔር ኩሉ ተዘመናት ሴት ገይር ወይ እግዚአብሔር ይመስገን አሜን የዳንኤል ዝነገሮ ሰሙናት ኩሉ ሓሊፍ 7 ሰሙን ዝባል 9 ሓሊፍ ሓንቲ ሰሙን ያ ተሪፍ አይደለ ሰኻ አካልቲ 6000 አውያ ተአቱ ምክንያቱ ኣብቲ መከራ ዘመን ኣብታ ሻብዒቲ ኣብ መዓልቲ ዕረፍቲ የለን 1000 ዓመት ናይ ሰላም ዓመት አሜን ነቶም ንቁሓት ነቶም ንጎይታን ተጊሆም ዝጽበዩ አው ኸኣቱ ቶም ካልኦት ግን 1000 ዓመት ክሳዕ ዝሓልፍ ክድቁሱ ይግብኦም ኢሉ ደቂሶም ስለዝነበሩ አመንቲያ ግን ናይ ዘላለም ህይወት ኣለዎም ሕራይ ኦኬ ግን በባዱ ከምቲ በባዱ ነቂሖም ስለዘይተመላለሱ ክድቁሱ ይግብኦም ኣብቲ ቀዳማይ ትንሳኤን በአር ግደ ዘለዎም ሲ ቅዱሳንን ቡፃንን ይብለና ብራ ዮሐንስ ምዕራፍ 10 ሐዋርያ ጳውሎስ ነዚ ይዝጎይ ነይሩ ብዘበልኩ ቢለሲሉ ናብ ትንሳኤ ሙታት እንተርከብኩ ይለዩ ነይ ትንሳኤ እዚ ኖርማል ማለት ኖርማል አይኮነን እንዲ ብጎይታ አሜንካ ክትስ እንናይ ዘላለም ህይወት ግን ንዑ እሱሞ ምድሓን እንታይ ነው ብጸጋ በእምነት ይኹም ዝዳሕም እዙ ኻ ወህበት እግዚአብሔር ይሉ ካለ ግን አሎ ዝጎዮ ዝነበረ ንሱ እንታይ ኣብቲ ንግስነት ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክራውን አሜን ሙሱ ሓሳረ መከራ ተጸገብናስ ሙሱ ኻ ክነግስ ኢና ኢሉ ዊል ኦፍ ጎድ ክትከውን ከለኻ ብዙሕ ዋጋታት ትኸፍሎ ነገራት አሎ ንኣብነት ንጽበዮ ሓደ ኣርስቲ ጸሎትናኮ ከም ሰብ ደይፈትሖ ወላ ተልካኮ ፍቃዱ ገዲፈ ይክፈትሕ ተልካኮ ትፈትሖ ትኽእል ብመገድኻ እንታይ ዋጋ ክኽፍለካ ካል ኣርስቲ ኮሜዲ ኮነ መስለካ አክሽን ክትወስድ ትኽእል ግን አምላክ ስለትፈርሕካ ንአምላክ ጽበይዮ ደለኻ እኮ ፍቃዱ ይሕሸኒ ስለዝበልካ ከምዚ ጎይታ ዛጽዋ እዚያስ ካባይ ትሕለፍ ኢሉ ግን ኢሉ ፍቃድካ እምበር ፍቃድ ኣይኹን ኢሉ ንድሕር ፍቃድካ ደይኮይን ደይ ፍቃድካ ግን ኣይድልየኒ ወላ ይትረፍ ትነገር ኢልካ ደው ትብሎ ነለኻ ጉዳይ ስለዚ ንናይ ወንጌል ነገር መከራ ምጽጋብ ማለት ብዙሕ ብስብከት ጥራሕ ከይመስለና ኣብ ዴይ ቱ ዴይ ላይፍካ እዩ ከላግጹ ከለው ኣብ ስራሕካ ንኩሎም ናይ ርኩሰት ዘረባ ተዛሪቦም ክስሕቁ ከለው ከይትስኻ ክትስሕቃ ኣይትኽእልኒ ኢኻ መቸ ዋጋ ኮይንሲ ወይ ተሲእካ ክትከይድ ኢኻ ቢኮዝ ዩ አር ኤ ክርስቲያን ኦኬ ሕጂ እቲ ንጎይታ ምምሳል እቲ ንጎይታ ምንባር ኣብ ኩሉ ነገር ካይደሎ ንፍቃድ አምላክ ሳፈር ምግባር ምክንያቱ ዓለም ነቲ ናይ ዊል ኦፍ ጎድ ኣይትቕበሎን ዓለም ንዖም ደይ ትበቅዕ ንዓኻ ይበቅዕን ትነገራት ንዓኻ ዝበቅዕ ሰማይ ክብርና አምላክ እዩ አሜን ንዓና ዝበቅዕ ካብቲ ዝሃበና ህይወት ዝተላዕለ ካብቲ ዝረኸብናዮ ምሕረት ዝተላዕለ ሰማይ ንዓና ዝበቅዕ ገይርዎ እግዚአብሔር ክብርና አምላክ እዩ አሜን ንዓና ዝበቅዕ ክመጽእ ኩሉ ነገር ስለዚ ግሎሪ ቱ ጋድ ኣብዚ ክዛረብ ከሎ እንታይ ኢሉ ግና ከኣቱም ፍቁራተይ ኣብ እግዚአብሔር ሓንቲ መዓልቲ 50 ዓመት 1000 ዓመት እውን ከም ሓንቲ መዓልቲ ምዃና እዛ ሓንቲ ነገር እዚኣ ኣይትሰወርኩም ኢሉ ጎይታ ኢሉ
كلاتهم نام نسحة خبص حنبر حدا وكا خطف زي فتو سلازغونا كبر نسوم يخون نقالياتهم زدونغو زمسلم نتسفو ايدونغيون يلو معالت قويتا قنا كم سرع خوينا كتمتي بقى سمايات توعوع النابلة حلفي فترة سمايون برسن حوي كمكخ مدري أبقى زلو قبرتاتن كنددي مدري أبقى زلو قل هدي مدري خانت كريستيان كل حسابنا يمدري خون دحر كوينو مدري دامونو نحاول دي أتدالي أدلا سرح لك كل نجر إذا خبراتكم غيركم وصد ويلو كل نجر تجوه تكون عليك كم كريستيان جد لبخا حسابك تثبيت كاغن سماياوي እግዚአብሔር ይመስገን ሓደ ክርስቲያን ሰራሕ ጫማሲ ሓደ ረኺቦስ እንታይ ዳ ትገብር ኣለኻ ሕጂ ኢሎ ኢየሱስ እንዳተጸበኹስ ጫማ ሰራሕ ኣለኹ ኢሎ ታይ ማለት ካይሉ ከመይ ማለት ኢላ ሓሲብ ሓራይ ተረዲዮ አሃ ጫማ እንዳሰራሕኩስ ኢየሱስ ይጽበይ ኣለኹ ማለት ይኮነን ማለት ንሕና ንገብሮ ኢየሱስ እንዳተጸበኻ ኢኻ ትገብሮ ደላ ጫማ እንዳሰረሐ ዘይኮነን ኢየሱስ ጽበይ ዘሎስ ኢየሱስ እንዳተጸበይ ጫማ ሰራሕ ደሎ ፕራዮሪቲ ናይ ክርስቲያን ኢየሱስ ምጽባይ ማለት ክብርና አምላክ አሜን ወላ ትሕቶ ኮይንካ ደሎኮ ሕቶ ይኮነን ሽር ክብርና አምላክ አሜን ኩሉ መልስ ዝረከብ ትመስፍን ሰላም ሁሉ ነገር ምስገዝ እሱ ሁሉ ነገር ምስ ከም ፍቃዱ ምስገበሮ እግዚአብሔር አምላክ ተመስገነ ይሁን ስለዚህ ይብል አብ 14 አቱም ፍቁራተይ ነዚ እንዳተጸበይኹምሲ ብዘይ ነውርን ብዘይ መንቅብን ብሰላም ኣብ ቅድሚኡ ትርከቡ ተጋደሉ ኣብ ቅድሚኡ ትርከቡ ክብርና አምላክ እንታይ እንዳገበርኩም እንዳተጸበይኹም ስለዚህ አቱም ፍቁራተይ ነዚ እንዳተጸበይኹምሲ ብዘይ ነውርን ብዘይ መንቅብን بسلام أب كلمة يختركوا تجادلوا يبل እግዚአብሔር አምላክ ተመስገነ لذي ዓለም ሰይጣን በቲ ናይቱ እኩይ ነገር ይጎይ ደሎ ግን ካብ ተጻሕፈሉ ይወጥ እቲ ዝኸውን ይኸውን ትወዲ ጥፋት እዩ ክመጽ አመወዳት በቃ ሕጂ ንምንታዮም ብዙሓት ናቱ ነገር ዝኣቱ ድማ እንድሕሪልና ነቲ ሕጂ ዘሎ ምድሓኖም ዝኸውን ቃል ፍቅሪ ስለ ዘይተቀበሉ ይብለና ኣብ ተሰሎምቄ بسيمبل ما تقول له وانجيل سلازي تقبل سب نابياتو نابتي great deception tribulation time مالت قليل አይኮነ ወላ ናይ ሰይጣን ግዛት ጥራሕ ዘይኮነሲ ናይ እግዚአብሔር ቁጣዕ ዘለዎ ግዜ ንብርቱዕ ስሕተት ንዓለም ሲሕሊፉ ኸባይሉ ምክንያቱ ወንጌል ንወዱ አይተቀበለትን ዓለም ሽዑ ታ ላስት ዊክ ግን ታ ናይ መወዳታ ሶሙን ትባሃል በጣም ቻሌንጅ ነው 3 ዓመትም ፈርቃን ሕራይ ናይ ሰላም ዝመስል ናይ ኪዳን ነገር ምስ ጽኑዕ ኪዳን ከገብሪ ትጸረ ክርስቶስ ብዘላ ዓለም በቃ ኢኮኖሚክ ፕሮብሌም ከም ዝፈታሐላ ኮይኑ ናይ ሄልዝ ፕሮብሌም ሶሻል ፕሮብሌም ሪሊጂየስ ፕሮብሌም ኩሉ ነገር ከም ዝፈትሕ ኮይኑ ንኩሉ ጽኑዕ ኪዳን ከእትዎ ይዝብለና ድሕሪተን 3 ዓመትም ፈረቃን ግና ምስ ተወዳእ ግን ራእይ ዮሐንስ 13 ክንሪኦ ከለና ትዝኸበደ ግዜ ዝመጽእ ቻሌንጅን ዝኾነ ግዜ ነቲ ኪዳን አፍሪሱ ንዓለም ተራእይ ናብ ዘይፈልጥ ትሪቢሌሽን ክትኣቱ ያ ማለት እዩ ማሕተም ዘይወሰደ ኣብ ግንባሩ ወይ ኣብ ኢዱ ኣይዕድግ ኣይሸይጥ ኮ በጽሕሞ እዮም ሕጂ ሰዓት እዩ ዚያ ከለምበር ኣይዕድግ ኣይሸይጥ ክትገብሮ ቀሊል ታብ ኣብ ኢድካ ደላ ቦርሳክ ደላ ካርድ ኣብ ባንክ ኮይኖም ከዓጽዋ ቀሊል ሕጂ በቃ ቀሊል ኮ ተበጽሕ ኮ እቲ ዘመን እዚ ቀደም ቅድሚ 2000 ዓመት ዮሐንስ ብትንቢት ኣብ ራእይ ዮሐንስ ዝበሎ እቲ ፖቴንሻል ሽዑ ክርዶም ኣይክልን ብሩኻት እንታይ ዕድግ ኣይሸይጥ እንታይ ማለት እዩ ከይርዳእካ ክእል ኣብ ቀዳማይ ዘመን ክርዳእካ ኣይክልን ኣብ ካልኣይ ዘመን ክርዳእካ ኣይክልን ኣብ ሳልሳይ ኣብ ራብዓይ ቆላ ድሕሪ ደሎም ክርዳእካ ኣይክልን ሕጂ ግን ርዲ ሕጂ ማሕተም ኣይወሰደን ኣብ ግንባሩ ወይ ኣብ ኢዱ ኣይዕድግ ኣይሸይጥ ግበርዎ ተባሂሉሲ ኣብዛ ዓዲ ስፔራ ይዝባል ካርድ እንድሕር ስፔራ ገይሮማ ወላ ከማን ተጠፊኣትካ ካርድኻ ሕጂ ከድካ ባንክ